السلام عليكم بنات، كي دايرين؟ لاباس عليكم؟ صحيحه لاباس؟ كلشي بخير؟ توحشتكم وتوحشت ندير لي فيديو. غبرت عليكم والله العظيم، الا غير الدار وهكا البنات وبزاف ديال الحوايج. ان شاء الله افيك لو طون افيك لي فيديو نعاود لكم. اليوم غادي نبارطاجي معكم النهار ديالي، واحد لا جورني شويه سبيسيال ان شاء الله. نبارطاجي معكم كلشي، وبغيت نقول ميرسي وشكرا لكاع المتتبعات اللي دخلوا من عندي، من عند طرف صاحبتي هاجر الشريف. راني بنت عندها في واحد دو فيديو جو بونس، سيروا شوفوهم عند هاني تتلقاوهم عندها في لاشين ديالها. بالنسبه للناس اللي ما كيعرفوش هاجر، غادي نخلي لكم لاشين ديالها في لاباغ دانفو. وبغيت من هنا نقول لها شكرا على الدعم ديالك، وشكرا على الانسانه اللي انتيا كامله. والله غزاله واحد السيده تعرفت عليها، فنه فنه فنه. كنا شحال هادي كنهضروا غير في التليفون، مي كانت هذيك الساعات ساكنه في سلا، ولكن دابا فاش جات سكنت في مراكش تقربنا من بعضياتنا. انسانه رائعه جدا ومربيه ومحترمه وكلشي. انا كنهضر معكم العساسي بويا واش غتخرج. انا جيت دابا باش نريكوبيري بنتي من الكلوب ديال التنس. ها هو مقيدها في هاد الكلوب ديال التنس. غادي نمشي نريكوبيريها، ومن بعد غادي نمشيو لواحد البلاصه زوينه، غادي نشارك معكم النهار والبروغرام وكلشي ان شاء الله. يلا بقاو معايا البنات. بتقولي شي حاجه؟ يلا قولي فيت. Bonjour les copines, ça va, vous allez bien? Je suis Bérel, la Besselico. Non, non, non. سي با غراف، لاباس معاك اختك وي. يلا فيت. Je vais recommencer. يلا Bonjour les غنكمل. copines, ça va, vous allez bien? Je suis Bérel, la Besselico. Moi je suis... Nous on est à Tunis, on va ramener Zena, et puis on va partir. Et qu'on va ramener ما تقوليش لهم اون فا بارتير، سي اون سوربريز. ما تقولي والو. داكور يلا قولي لهم ريستي افيك نو. Restez avec nous. Allez, au revoir. Voilà. À chaque fois que je viens, لعبتي مزيان بعدا؟ oui, oui. En fait, Ah. Haddouk, qui font bien, اها il est fait devant pour faire l'échauffement. مزيان برافو. Et après, il m'a fait هذا هو الكلوب devant ديال pour التنس. jeter. اها Jeter la balle. Parce que je fais bien. Je fais برافو bien عليك، l'échauffement. سي بيان. لعبتي مزيان بعدا. J'ai une petite faute toilette. Je l'ai réparée. Là. مزيان برافو عليك. داكوغ تكتبي هنا مقيدين البنات. مقيده بناتي بجوج. بنتي هاد الصغيره مازال ما قيتها، باسكو كيبداو على 4 سنين في الصراحه، Elle est petite. وهي تجيني باقا صغيره عليها. Elle est petite. دابا نشوفو مع بابا. تجيني باقا صغيره على هذا، على التنس. كيف مقيدينو في الكاراتيه، حتى شي نهار هكا نكون ديتهم الكاراتيه نصور لكم. زوينه واحد لاصال. تيعجبني هاد الكلب هذا ديال التنس هنايا، زوين ونقي، وحتى لي كوتش تبارك الله عليهم كيعلموهم من قلبهم. احنا وصلنا للوطيل. جبتكم معايا اللوطيل حيت ما عمري ما جبتكم معايا، باسكو كنت بديت انا فلاشين في الكونفينمون، و اللوطيل كان مسدود هذاك الايامات هنايا زعما ديال الكونفينمون. اليوم دايرين واحد لا جورني سبيسيال، غادي نحاول انني نشاركها معكم كامله ان شاء الله. دايرين واحد لا جورني ديكوفيرت بالنسبه للناس هكا اللي بغاو يتقيدوا في لا سال دو سبور، اي كومبري السلام عليكم، اي كومبري لا بيسين. وهذاك الشيء غادي نشارك معكم ان شاء الله كلشي. ندير لكم واحد التصويره هكا في اللوطيل. كوكو. La piscine en plus, elle est pleine, maman. Ouais, je sais. J'aime bien la piscine. Moi, j'ai envie. Moi, j'ai exactement comme les maillots qu'on nage. Moi, on nage un petit peu encore à la maison. Moi, parler du jeûne qui est religieux, d'accord? C'est pas le jeûne intermittent, d'accord? Ce qui était abordé. Parce que pour dire jeûne, d'accord, il y a plusieurs types de jeûne. Il y a plusieurs types de jeûne qui sont plus ou moins santé, d'accord? Donc, alors, il y a déjà le jeûne parmi les fameux types qui sont le plus répandus. C'est surtout de jeûner
de l'heure de sommeil, d'accord, qui est de entre 6 heures et 8 heures, voire 10 heures des fois, d'accord, de jeûne, et puis manger à une certaine heure, d'accord, c'est-à-dire manger 8 heures un petit peu, la consacrer de la journée, d'accord. Donc c'est ça. Alors ça c'est le premier type. Le deuxième type aussi du jeûne, c'est de jeûner, d'accord, de jeûner une fois sur 2 jours, d'accord. Donc il y a plusieurs types. Il y a plusieurs types de jeûne. Donc la dame, je sais pas, elle est où? Elle a parlé du jeûne religieux, d'accord. C'est loin du jeûne intermittent et des types de jeûnes qui s'en sont faits. Donc on revient à votre question. Alors vous m'avez demandé du jeûne, ses bénéfices, etc. Donc, alors pourquoi tout simplement le jeûne, il est bien, d'accord. Donc il y a déjà un côté de bien, un côté de mauvais, d'accord, si on peut dire. Donc, alors pour parler un petit peu du jeûne qui est bien, l'intermittent surtout. Donc pourquoi tout simplement? Parce que normalement la première source d'énergie qu'on a, d'accord, comme carburant au niveau du corps, c'est le sucre. C'est ce qui est reconnu au niveau du corps. Lorsque au niveau du corps, on n'a plus de sucre, on n'a plus du premier carburant qui est le sucre et le glucose, etc. Le corps, il commence à chercher ces sucres. Donc là, il y a une physiologie qui s'appelle un petit peu, c'est un mécanisme en plus ou moins, qui s'appelle la néoglycogénèse. C'est le passage des lipides, ou bien plutôt c'est l'extraction des lipides, c'est l'extraction plutôt des glucides, des lipides. D'accord? C'est à ce niveau-là. Donc, qui dit cette extraction, donc c'est le découpage un petit peu et la dégradation des lipides. Et puis, on aura bien sûr les glucides. C'est ça ce qui est voulu. Et lors aussi des pertes pondérales, c'est ce qui est recherché aussi. C'est cette dégradation. Donc, c'est toujours bien sûr réussi lors d'un jeûne. Parce que tout simplement, si on s'imagine, on a jeûné toute une journée. C'est aussi le cas de Ramadan, par exemple. تتفرجوا في لو جروب خليك الصوت الله يخليك C'est بغيتو vrai. Je parle pas autrement. نقربي هذا قربي Je suis désolée, je peux pas crier. Je suis malade. Donc, alors déjà, on a, par exemple, c'est aussi le cas, comme on a dit pour Ramadan. Pour Ramadan, comme je dis toujours aux patients, pour Ramadan, on peut perdre jusqu'à 9 à 10 kilos, d'accord, voire plus, au cours du mois de Ramadan. D'accord? Pourquoi? Parce qu'on a ce passage de ces glucides en lipides, d'accord? Cette extraction des lipides en glucides. Bien sûr, il faut suivre un mode de vie sain. Il faut suivre, bien sûr, tout ce qui est apport alimentaire conseillé, d'accord? C'est-à-dire, on atteint tout ce qui est besoin nutritionnel en protéines, lipides et glucides et en vitamines, en minéraux, d'accord? C'est comme ça qu'on va perdre du poids, d'accord? Donc, alors ça d'un côté. Revenons un petit peu au jeûne intermittent aussi. Donc là, c'est pour cela que ça fonctionne aussi pour le jeûne intermittent, pour les gens qui le suivent. Mais l'inconvénient, c'est quoi? C'est toujours les carences alimentaires. D'accord? On revient toujours à la même chose. C'est aussi le même problème pour les personnes qui suivent des régimes qui sont restrictifs. D'accord? Ou bien sûr des régimes qui sont mal adaptés à la personne. Parce que pour parler programme alimentaire, pour perte de poids ou bien pour prise de poids, on doit bien sûr suivre un bon programme alimentaire plutôt, parce que je ne parle pas régime, je parle programme alimentaire adapté à la personne, c'est-à-dire personnalisé, selon ses besoins, selon ses besoins nutritionnels, caloriques, énergétiques, d'accord, le tout en détail. Là, pour un petit peu ne pas atteindre et ne pas bien sûr tomber dans les carences alimentaires. Et surtout, le problème bien sûr majeur qui vient après toute une période de jeûne intermittent, d'accord, d'après ce que j'ai vu auprès de mes patients qui suivent des jeûnes intermittents, c'est surtout l'anémie, d'accord. Donc ils ont toujours ce problème-là, d'accord. Pourquoi? Tout simplement parce qu'avec un jeûne intermittent, il y a des fois qu'on s'habitue à la boulimie, d'accord, et surtout à la boulimie un petit peu dans cette période-là où on peut manger, mais qui dit boulimie dit un petit peu manger n'importe quoi et avec des grandes quantités. Et des fois, on mange juste du n'importe quoi, d'accord. On ne garde pas bien sûr en tête qu'on doit avoir les apports nutritionnels en tout ce qui est nutriments essentiels, d'accord. Donc c'est surtout ça. Donc si je peux dire, je
Je suis pour et contre en même temps. D'accord. Il faut juste prendre un avis, d'accord, d'un expert, d'accord, et d'un professionnel pour nous accompagner lors du jeûne intermittent. D'accord, ok. Parce qu'il ne faut pas le suivre pour une longue durée. Ok. Il ne faut pas dépasser un petit peu un mois, d'accord, un maximum. Et un mois sur 6 mois ou bien 7 mois. D'accord, sinon on va avoir des problèmes de santé. صوت البنات ما عندنا ما نديروا لكم سمحوا لينا. Je parlais. Oui. خدينا une petite pause gourmande. ولكن j'ai rien mangé. ولكن j'ai pas mangé. ما كليتش. فين نواد؟ سالينا من لا كونفيرونس اللي كانوا دايرين لنا من بعد مشينا تغدينا داروا لنا واحد لو غوبا هيلتي بيسكو لا جورني اليوم زعما جورني سبور انت دابا لابسين سيرفيت وهذا وكاع الناس اللي حاضرين معنا في لا كونفيرونس حتى هما جايين بلي توني سبورتيف وهذا قليل اللي جاي لابس عادي ما باغاش يدير الرياضه حتى انا بصراحه راه لابسه هكاك وما غادي ندير لا رياضه لا والو ما فيا ما يدير لا رياضه لا حتى شي حاجه ايوا دابا غادي نمشيو نديرو واحد لو طور على لو سبا دابا باش نشرح لكم هاد لا جورني هادي دايرين زعما جورني ديكوفيرت بالنسبه للناس اللي يلا غادي يجيو زعما باغيين يتقيدوا هنايا في لوطيل وهذا بغا زعما باش يعرفوا لوطيل اشنو فيه وهذا انا قلت لكم قيده صافي 5 سنين ولكن ديما كنحضر بيسكو لا ديريكتريس ديال السبا هي صاحبتي ديما كنحضر انا معاها وداك الشيء وجايبه لها صحاباتي حتى هما باش كيديروا ان طور اللي عجبهم الحال بيان سور يتقيدوا هذا الشيء هذا مكان وندير لكم ان طور نتوما على السبا وتشوفوا كيفاش داير هادشي هذا هو الكيتس كلوب هنا فين كاينين بنياتين هذا لا بيسين ما غاديش نوريكم باسكو كاينين الناس كيعوموا وحنا راه عندنا الموت الصهد في مراكش كاين واحد الصهد انكرويابل شوف راه جيت كاع حيد الجاكيطه ديالي والله العظيم الموت الصهد ولكن قال لك اليوم شنو بعدا اليوم السبت قال لك نهار الخميس ان شاء الله غادي يكون واحد الشتاء خياليه نوريكم بعدا هنا لا بيسين تخاوي غادي نديرو ان طور على لوطيل كامل ونوريكم حتى بالنسبه للناس هنا ديال مراكش اللي بغات تقيد ولا هكا الناس اللي على هذا بغاو يجيو ودايرين فاسيليتي دو بايمون يعني ما كتقيدوا في لاصال دو سبور وفيها الداخل فيها بزاف ديال الحوايج وفاسيليتي دو بايمون يعني ما كتخلصوش المونطون كامل في دقه واحده ما كيقسموا لكم على عام هذا مكان وبقاو معايا الزوينات كيكم شيشه ها انتم البنات درت لكم واحد لو طور هنا الجاكوزي ديال لوطيل سخيخن شوفوا الفوق هنا كاين السونا نوريها لكم هنا السونا ديال لوطيل شوف راه سخونه تبارك الله راه 80 دوغري وهذا الحمام هنا ما نقدرش ندخل لكم بيسكو كاينين ديجا الناس هنا كاين الحمام وهنا واحد لاصال دو ديتونت يعني فاش كتخرجوا من الحمام كتجيو كترتاحوا هنايا وفاسيليتي دو بايمون على طول العام صافي وهنا كاين الفيستير هادي هنا ما نوريش لكم باسكو كاينين الناس هنا فيها وهادو الدريجات اللي كيطلعوا لداخل ما زعما الفوق هذا مكان ندخلوا نوريكم لا صال دو سبور اهلا كي داير لاباس عليك صحه لاباس خصني نرجع ياك خصني نرجع دابا نعاود نرجع لا فين كندير لو سبور ها انا كاين كلشي كاين لي ماشين كاين تو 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 بالصحة والراحة Qu'est-ce que vous mangez Merci Sidi, c'est gentil.
Qu'est-ce que vous mangez? On mange la pizza. Vous mangez la pizza. Elle est délicieuse, la pizza. C'était exactement cette pizza. Oh là là. يلا جبت البنات من الكيتس كلاب. سي شنو هو؟ اياه ديال بنتي. الله يعطيك الخير ميرسي. جبت واخا غير ها هي لا بوتي دو سير جيبها راه ديالي هذيك. هذيك شوفها اسكي لي رومبلي. سا فرو ديالك هذيك سي تا موا. برون لا. شوفوا هنا لا بيسين. يلا كلوا دغيا باش نمشيو يلا. يلا فيت فيت. دازت لا جورني زوينه البنات دابا صافي مشاو. لا غير كليها غير هنايا. بشويه بشويه عليك بسم. عندكم تسكتوا عندكم. عرفتي عندي البنات ما نقولوش خواتات والله العظيم اون ديغي با كو خواتات يضربوا كي المش مع الفار. ايوا ما بان ليا كاع نتوما خواتات تتخاصموا غير كتخاصموا. يلا صافي سكتي يلا سالينا من لوطيل دابا حنا غاديين ان شاء الله صافي غادي نمشيو للدار. بس واحد لا جورني زوينه كل واحد كيبدل شويه الجو صافي. هذا مكان لي فيه ما كاين لا لي مايو لا والو. غادي تمشي للدار تلبسي عليك هذيك البيجامه وجنة دير لي دوفوار. هذا مكان راه غنشويك. زوينات على زحام لقيت في الطريق الدنيا عامره مع تقريبا نقولوا كلشي جاي يدوز العطله في مراكش ومع الويكاند واحد الزحام خيالي. مشيت طرقت الباتيسري وكارفور خديت غير هكا شي حاجه خفيفه ظريفه درنا بها كسكروط وجيت وتخشيت تحت المنطقه نتوما العظيم هادشي ما قديت ندير حتى شي حاجه ما قديت نبدل الحوايج ما قديت ندير والو. قلت بلاتي على خاطري بشويه. هذا ما كان. ايوا كنقول لكم شكرا شفتوا لا فيديو حتى الاخر. اللي شاف لا فيديو حتى الاخر غادي يخلي لي ان كور باش نعرفكم راه شفتوا لا فيديو حتى الاخر. اللي شاف لا فيديو حتى الاخر يخلي لي هكايا قليب في الكومونتير. وكنقول لكم شكرا على الدعم ديالكم. وكنقول المتتبعات والمتتبعين ديال اختي هاجر الشريف شكرا انتم على دعمكم ولا يخطيكم. وان شاء الله ادعيو معايا ما نبقاش نغبر ما تنغبر شي غبرات مابقاش نغبر عليكم في لي فيديو. وهذا ما كان. تهلاو ليا في راسكم. واللي شاف لا فيديو في الليل الله يصبحوا على خير واللي شاف لا فيديو في الصباح الله يدوز لك النهار كيف ما بغيت ان شاء الله. يلا السلام عليكم البنات.